وش اتک کناں مئے سیگمنٹ اسٹوری لائن 360 ءَ۔ مروچی کہ یک اہمیں مئے ٹاپک ءَ کہ جام کمال ءِ جو استے چانسز است کہ آ پیپلز پارٹی ءِ توکا شمولیت اختیار بکن۔ آئی ءِ گونا اور بلوچستان ءِ بازیں جو استے باسک استاں جو کہ انچو کہ ما زانیں، ظہور بلیدی صاحب جو کہ باپ پارٹی ءَ چی تعلق داری، سلیم کھوسہ، عارف حسنی اور ایدگہ جو استے اراکین اشانی نیمگا چی باز جلد جو استے پیپلز پارٹی توکا شمولیت ءِ جو استے اعلان کنگ ءِ جو استے چانسز استاں۔ اشی ہوار جام کمال صاحب ءِ بھی جو استے باز چانسز است کہ آ بھی پیپلز پارٹی توکا شمولیت اختیار کنتے۔ انچو ما گندی کہ سرفراز بگٹی جو کہ آئی ءَ یک اشائیہ ای داتا بوتا اسلام آباد ءِ توکا، ہمیں مردم جو ظہور بلیدی، سلیم کھوسہ، عارف حسنی، ایدگہ مردمانی ہمراہی ءَ آئی توکا سرفراز بگٹی صاحب بھی ہوار بوتا۔ سرفراز بگٹی بھی چانسز استا کہ مبینہ طور پہ پیپلز پارٹی توکا شمولیت اختیار بکنت۔ اے درگت ءَ مئے گوما گپ و تران کنگ ءِ واستہ لائن ءِ سرا موجود ایں جو کہ بلوچستان عوامی پارٹی، باپ پارٹی ءِ، آئی ءِ جو استے ینگ جو استے ضلعی صدر ایں، آئی ءِ تعلق جو استے باپ ءِ توکا جام گروپ ءَ چی استے۔ آئی ءِ گوما گپ و تران کنیں اور اے گپ ءِ تصدیق کنائینی کہ ویدر روگئے جام صاحب جو استے پیپلز پارٹی ءَ یا انا۔ السلام علیکم کاکڑ صاحب۔ وعلیکم السلام میڈم، آپ ٹھیک ہیں؟ جی الحمدللہ۔ رحمت کاکڑ صاحب، سب سے پہلے تو میں چاہوں گی آپ اس بات کی تصدیق کریں یا واقعی جام کمال صاحب اور دیگر باپ کے اراکین جو جام گروپ سے تعلق رکھتے ہیں یا نہیں رکھتے، وہ پیپلز پارٹی میں شمولیت اختیار کر رہے ہیں یا نہیں؟ فی الحال کوئی متفقہ طور پر ایسی کوئی فیصلہ ہمارا نہیں ہوا کہ ہم نے کس پارٹی میں جانا ہے اور کس پارٹی کو جوائن کرنا ہے۔ جی۔ بہرحال، بلوچستان عوامی پارٹی جس کے، جو ابھی بھی برسر اقتدار ہے، بشمول اپوزیشن، اس سے پہلے بلوچستان پارٹی کی بالکل حکومت تھی۔ بہرحال، اس حکومت کو میں یہ نہیں کہوں گا کہ بلوچستان پارٹی کی حکومت۔ جی۔ بلوچستان پارٹی کو جس طریقے سے جام کمال صاحب کے سربراہی میں جس اسٹیج پہ ہم لے کر گئے تھے، پورے بلوچستان میں جس طرح ان کو فعال کیا گیا تھا، اور جام صاحب کی محنت اور بشمول کچھ ایم پی ایز جنہوں نے ماشاءاللہ بڑی اچھی محنت، لگن اور خوش اسلوبی سے اس پارٹی کو آگے لے کر گئے اور تمام جتنے ڈسٹرکٹس تھے بلوچستان میں اس کو فعال کیا گیا، حتیٰ کہ بلوچستان پارٹی صرف بلوچستان تک محدود نہیں رہی تھی۔ جی۔ جام صاحب کے دور میں یہ پارٹی ایک مرکزی لیول کی پارٹی بنتی جا رہی تھی، بلکہ یہ باتیں بھی گردش کر رہی تھی کہ آنے والے دور میں اس پارٹی کا ہم نام چینج کریں گے، پاکستان عوامی پارٹی کریں گے۔ اتنی مقبول ہو گئی تھی کہ کے پی سے ہمارے کافی سارے ایم پی ایز اس پارٹی کو جوائن کر چکے تھے۔ جی۔ اور اس کے چشمدید گواہ بھی ہے سارے کہ ایم پی ایز تھے ہمارے، کے پی سے تین ایم پی ایز تھے جو بلوچستان پارٹی کا بھی حصہ ہے۔ تو یہ پارٹی اس لیول تک چلی جا رہی تھی، یہ ساری محنت جام کمال صاحب کی جی، تو کاکڑ صاحب، آپ کیا سمجھتے ہیں کہ عبدالقدوس بزنجو کی جو صدارت ہے، اس کی وجہ سے لوگ یک بہ یک پارٹی کو چھوڑنے کا خیال اختیار کر رہے ہیں؟ اور اگر جام کمال صاحب پارٹی چھوڑ بھی رہے ہیں تو پیپلز پارٹی ہی کیوں؟ اصل میں بلوچستان میں اگر دیکھا جائے تو سب سے پہلا سوال تو آپ کا یہ ہے کہ قدوس بزنجو کی صدارت۔ جی۔ قدوس بزنجو کی صدارت کی وجہ سے بھی ہے، کیونکہ انہوں نے اپنے کرسی کے لیے، ذاتی مفادات کے لیے پارٹی کو استعمال کیا گیا اور چند کچھ ایسے لوگوں کو خریدا گیا، ان کے ضمیروں کو خریدا گیا۔ حالانکہ وہی لوگ جام صاحب کے ساتھ جب تھے تو بڑے خوش تھے، بڑی تعریفیں کرتے تھے، لیکن جب عین ایسا موقع آیا تو انہوں نے جا کر قدوس بزنجو کا سائیڈ لیا۔ مفادات کی خاطر، ذاتی پرسنٹ کے خاطر انہوں نے بلوچستان پارٹی کو جو نقصان پہنچایا، میں کہتا ہوں صرف بلوچستان پارٹی کو نہیں، پورے صوبے کو انہوں نے نقصان پہنچایا۔ اور ساتھ میں آپ کا کاکڑ صاحب، آپ کا اشارہ ظہور بلیدی صاحب کی طرف ہے، لیکن وہ بھی اب تو پیپلز پارٹی میں جانے کی جو ہے سوچ رہے ہیں۔ میرے خیال سے ظہور بلیدی صاحب کی طرف میرا اتنا اشارہ نہیں ہوگا۔ قدوس کے ساتھ تو ہمارے اور بھی ایسے ایم پی ایز جو ہے جو جام صاحب کے ساتھ بڑے خوش تھے اور بڑی تعریفیں کرتے تھے۔ ظہور بلیدی صاحب بڑے منجھے ہوئے سیاستدان ہیں، وہ بڑے قابل اور بلکہ بلوچستان کی سیاست میں ان کا بڑا اچھا پازیٹیو رول رہا ہے۔ جب اس ٹائم کی ان کی مخالفت تھی، شاید وہ اس بعد میں اس نے اپنی غلطی کا اسے احساس بھی ہوا کہ میں نے جو کچھ کیا غلط کیا۔ وہ ابھی جام صاحب کے اچھے ساتھی ہیں اور انشاءاللہ تعالیٰ ہم مل کر ایک ایسا پلان بنائیں گے جو صوبے کی بہتری میں ہوگا انشاءاللہ۔ جی۔ کاکڑ صاحب، آپ نے میرے اس بات کا جواب نہیں دیا کہ پیپلز پارٹی کی ہی کیوں خبریں آ رہی ہیں کہ وہ پیپلز پارٹی میں ہی جائیں گے؟ فی الحال یہ ویسی خبریں چل رہی ہے، تو اس طرح ہمارا کوئی متفقہ فیصلہ نہیں ہوا کہ ہم پیپلز پارٹی میں جائیں گے یا نون لیگ کو جوائن کریں گے یا پھر کوئی اور ایسی اچھی پارٹی جو بلوچستان کے لیے کچھ کرنا چاہے۔ ہاں، اس طرف پہ جائیں گے، جس بھی پارٹی میں جائیں گے۔ اب جام صاحب تو اکیلے نہیں ہیں، جام صاحب کے ساتھ کم از کم 15 سے 20 ڈسٹرکٹس ہے بلوچستان کے۔ جی۔ کاکڑ صاحب، آپ کیا مستقبل دیکھتے ہیں باپ پارٹی کا؟ اگر جام صاحب اور جو بلیدی صاحب یہ سب نکل جاتے ہیں، سرفراز بگٹی صاحب، تو آپ باپ پارٹی کے مستقبل کو کیسے دیکھتے ہیں آنے والے الیکشنز میں؟ پارٹی کا مستقبل اب ختم ہوتا دکھائی دے رہا ہے۔ مجھے نہیں لگتا کہ بلوچستان عوامی پارٹی آگے آنے والے دور میں، بلکہ بدقسمتی سے میں کہوں گا، بلوچستان عوامی پارٹی وہ واحد پارٹی تھی جو عوام کے لیے بنی تھی اور اس میں تمام اقوام کی نمائندگی تھی، چاہے وہ ہزارہ ہو، بلوچ ہو، پشتون ہو، سرائیکی ہو، سیٹلرز ہو۔ اس میں کسی رنگ، نسل، قوم کو ترجیح نہیں دی جا رہی تھی، بلکہ جو صوبے کے لیے کچھ کرنا چاہتے ہو، جو قابل ہو، انہیں ہم پروموٹ کرتے تھے، آگے لے کر آتے تھے۔ لیکن بدقسمتی سے اس پارٹی کو جس طرح، جس جگہ پہ لے کر آئے ہیں، اس کے ذمہ دار سارا کا سارا قدوس بزنجو اور بشمول ان کے ساتھ کچھ ایم پی ایز ہے، جنہوں نے بلوچستان پارٹی کو بڑا نقصان دیا۔ وہ ایک پارٹی کے سربراہ کے خلاف اٹھ کھڑے ہوئے، جام صاحب کے خلاف جب سے یہ لوگ کھڑے ہوئے ہیں، اسی دن سے یہ پارٹی خراب ہوتی گئی ہے اور مجھے نہیں لگتا کہ بلوچستان پارٹی پھر سے اپنا مقام حاصل کرے گی۔ جی، کاکڑ صاحب، تو آپ کیا سمجھتے ہیں کہ اگر آپ، جو جام صاحب ہیں، وہ بھی پارٹی کو چھوڑ دیتے ہیں، سینیٹ کے جو چیئرمین ہیں صادق سنجرانی صاحب، وہ بھی پارٹی کو چھوڑ دیں گے، اس طرح کی خبریں آ رہی ہیں، تو آپ سمجھتے ہیں کہ آنے والے الیکشن میں باپ پارٹی میں سے جو لوگ کھڑے ہوں گے، ان کے جو مقبولیت ہے، اس میں ریکوڈک کے معاہدے کی وجہ سے جو ہے، یہ کمی آئے گی؟ دیکھیں، میں بہرحال یہ تو میں نہیں کہوں گا، بلوچستان پارٹی کا اگر ریکوڈک سے یا ان چیزوں سے مقبولیت مشروط نہیں ہے۔ بلوچستان پارٹی کی اگر مقبولیت مشروط تھی تو وہ کارکردگی سے تھی، اور موجودہ جو دور ہے قدوس بزنجو کی جو قیادت میں جو بلوچستان پارٹی کا 1 یا 1.5 سال ہوا ہے، اس نے بلوچستان پارٹی کو بہت بڑا نقصان دیا ہے، چاہے وہ ریکوڈک کو شکل میں ہو، چاہے وہ بلوچستان کے دیگر ترقیاتی عمل ہو، وہ سست روی کا شکار ہوا ہے۔ اور کرپشن سب کے سامنے ہے کہ ہر تمام پروجیکٹس پہ کرپشن لیا جا رہا ہے، پرسنٹ لیے جا رہے ہیں، حتیٰ کہ جو گورنمنٹ جابز ہے جو یہ لوگ پرووائڈ کر رہے ہیں، وہ بولی باقاعدہ لگائی جا رہی ہے سیکریٹریٹ میں، روزانہ کے حساب سے جابز بھی بک رہے ہیں۔ تو میں نہیں سمجھتا کہ جس طرح انہوں نے اس صوبے کو مذاق بنایا گیا ہے، اس کا سارا کا سارا ذمہ دار اپوزیشن اور بلوچستان پارٹی کے قدوس بزنجو ہے۔ تو یہ سارا ان کی کارکردگی سے مشروط ہے۔ جی، بہت بہت شکریہ۔ رحمت کاکڑ صاحب جو کہ بلوچستان عوامی پارٹی، باپ پارٹی ءِ جسے ضلعی صدر ءِ اور جسے جام گروپ ءَ چہ آئی ءِ سیادی داری اور آئی جسے ینگ ونگ ءَ بھی ہم آئی چلائینی، آؤکیں ہما جسے پارٹی ءِ راہشون باں کہ ہما کہ وتی جام کمال صاحب ءِ پلہ مرزی ءِ گوما چلنت ءُ آئی ءِ ہمے گوشگ بوتگ کہ فی الوقت تعین کنگ نہ بوتگ کہ کجام پارٹی ءَ روت ءُ بلے الم ءَ باپ پارٹی ءَ چہ جو استے وتی دست ءَ کشنت ءُ اور انچو کہ ما شمارا سرپدی دئیگ ءَ اتیں کہ اسلام آباد ءَ یک باز اہمیں اشائیہ بوتگ، سرفراز بگٹی ءِ نیمگ ءَ چہ ظہور بلیدی ایشی توکا جو استے شامل بوتگ، ایشی توکا عارف حسنی اور اے دگہ مردم جو استے شامل بوتگ اَں۔ گڑا سورسز آنی ہمے گوشی کہ ہو سکتے کہ سرفراز بگٹی بھی پیپلز پارٹی ءِ توکا شمولیت اختیار بکاں۔ خبر و اے بھی کائے گی کہ سینیٹ ءِ جو صدر ءِ، چیئرمین سینیٹ ءِ، آ صادق سنجرانی صاحب آ بھی پیپلز پارٹی ءَ شاید شمولیت اختیار کنتے اور آ بھی پیپلز پارٹی ءِ جیسے ٹکٹ ءِ سرا دیم ءَ جیسے الیکشن ءِ توکا بہر زورنتے۔ گوشگ ہمے بوئے کہ باپ پارٹی ءِ جو استے مقبولیت ءِ توکا کمی ہمے ریکوڈک معاہدہ ءِ، ریکوڈک معاہدہ ءِ بعد جو استے ما انچو گندے کہ مختلف شہراناں، مختلف ضلعاناں جو استے زہرشانی درشان کنگ بیگ ءَ کہ ریکوڈک معاہدہ پدا آئی ءِ سرا جو بل پاس کنگ بوتا اور ریکوڈک معاہدہ جو کہ وفاق ءِ دست ءَ دئیگ بوتا، ایشی ءِ خلاف باز مذمت بیگ ءَ، مختلف مختلف جگہاناں، مختلف مختلف جو استے ضلعاناں مہلوک وتی اور پارٹیز وتی جو استے مذمت اور وتی ایشی ءَ مسترد جو کتا، آئی ءَ باز کھلے دل ءَ چہ آئی ءَ جو استے مسترد کنگی ءَ اور ایشی ءَ ظاہر کنگی ءَ وتی برانز شانی ءَ کہ جو وفاق ءِ دست ءَ دئیگ بوتا، اے بلوچستان ءِ گونا ناانصافی ءِ۔ اور ہمے سبب ءَ کہ باپ پارٹی ءِ مردم جو استے اے دگہ پارٹی ءِ توکا شمولیت اختیار کنگ ءَ آں۔ پیپلز پارٹی جو استے ہمے نیکسٹ آپشن گوشگ بوگ ءَ کہ پیپلز پارٹی ءِ توکا اے دگہ مردم جو استے رونت۔ اے وہد ءَ لائن ءِ سرا مارا جوائن کتا علی شاہ، جو کہ سینئر صحافی اور تجزیہ کار ءَ، آئی ءَ گوما گپ ءُ تران کنیں۔ السلام علیکم علی شاہ صاحب۔ وعلیکم السلام جی۔ سر، بہت بہت شکریہ آپ کا قیمتی وقت دینے کے لیے۔ مہربانی جی۔ سر، خبریں آ رہی ہے کہ جام کمال صاحب اور دیگر ان کا جو گروپ ہے وہ پاکستان پیپلز پارٹی میں جو ہے شمولیت اختیار کرنے کا اعلان بہت جلد کر سکتے ہیں۔ تو آپ کیا سمجھتے ہیں کہ باپ پارٹی اپنے منطقی انجام تک پہنچ گیا؟ دیکھیے، جو حکمران جماعت بلوچستان عوامی پارٹی ہے، اس سے اڑان کا سلسلہ تو شروع ہو گیا ہے۔ جی۔ پہلی بات تو یہ ہے، کل، یہ اہم خبر آپ کو دے رہا ہوں، بلوچستان عوامی پارٹی کے تین سابق صوبائی وزراء، جی۔ جن میں سینئر صوبائی وزیر سابق میر ظہور بلیدی ہے، جی۔ سلیم خان کھوسو ہے، عارف جان محمد حسنی ہے، ان تینوں نے پاکستان پیپلز پارٹی کے جو شریک چیئرمین ہے آصف علی زرداری سے ملاقات کی ہے۔ جی۔ اور ذرائع یہ بتا رہے کہ ان تین سابق صوبائی وزراء نے پیپلز پارٹی میں شمولیت کا فیصلہ کر لیا ہے۔ تو آپ کی بات ٹھیک ہے، باپ کا جو باب ہے، وہ منطقی انجام تک تقریباً پہنچ رہا ہے۔ باپ پارٹی کے جو صدر ہے جام صاحب، اس کے، جی۔ ساتھ بھی بات چیت جاری ہے۔ اب اگر کسی پارٹی کا صدر ہے اور وہ جا رہا ہے تو پھر آپ خود اندازہ لگا سکتی ہیں کہ جو ان کے دوسرے آفس بیریئرز ہیں، یعنی ڈسٹرکٹ لیول پہ، تحصیل لیول پہ، صوبے کے لیول پہ، مرکز کے لیول پہ جو باپ پارٹی کے عہدیداران ہیں، رہنما ہیں یا کارکن ہیں، وہ کیا سوچ رہے ہوں گے۔ لیکن ظاہر ہے جب یہ جی، علی شاہ صاحب، آپ کیا سمجھتے ہیں کہ جو پیپلز پارٹی کا ہی کیوں انتخاب کیا گیا ہے؟ ہم دیکھتے ہیں کہ جو پہلے پیپلز پارٹی میں تھے، وہ جے you I F میں جا رہے ہیں۔ ما کوشش کنیں کہ دوبارہ سینئر تجزیہ کار علی شاہ صاحب ءِ گوما جو استے مئے لائن کنیکٹ کنگ بہ بی۔ آئی ءَ یک اہمیں خبرے مارا دات کہ آصف علی زرداری ءِ گوما ظہور بلیدی، عارف حسنی ءُ اے دگہ مردمانی ملاقات بوتا۔ آصف علی زرداری ءِ گوما جو کہ شریک چیئرمین پیپلز پارٹی ءِ، یعنی آئی ءَ شمولیت اختیار کنگ ءِ سرا وتی جو استے کنفرمیشن کتا۔ آصف علی زرداری ءِ گوما ملاقات آیانی بوتا۔ جی علی شاہ صاحب، اپنی بات کنٹینیو کیجیے۔ دیکھیں، جب یہ باپ پارٹی کی عمارت تعمیر کی جا رہی تھی، اس وقت ہم نے کہا تھا کہ اس میں الیکٹیبلز ہے اور اس میں شخصیات ہے، اس پارٹی کا کوئی نظریاتی وجود نہیں ہے، نہ اس کے روٹس ہے۔ اس میں سارے وہ لوگ آ رہے ہیں جو گزشتہ، یعنی 1970 سے، جب سے بلوچستان کو صوبے کا اسٹیٹس ملا ہے، یہ اس وقت سے منتخب ہوتے چلے آ رہے ہیں۔ دادا تھا، بیٹا تھا، پھر نواسا ہے، ایم پی اے ہے، ایم پی ایز ہے، ایم این ایز ہے، سینیٹرز ہے۔ یہ پارٹی ان لوگوں پر مشتمل تھی۔ اس وقت اس پارٹی کی ضرورت تھی، اب شاید اس پارٹی کی ضرورت نہیں رہی۔ اب، جی۔ یہ اندازہ لگا لیں کہ سابق وزیر اعلیٰ بلوچستان جام کمال خان جو کہتے ہیں کہ میں باپ پارٹی کا صدر ہوں، ان کی، جی۔ اس وقت بات چیت جاری ہے پاکستان پیپلز پارٹی کے ساتھ۔ تو، جی۔ آپ خود اندازہ لگا سکتے ہیں کہ اب اگر ایک پارٹی کا صدر جا رہا ہے کسی پارٹی کو جوائن کرنے کے لیے، تو، جی۔ پیچھے کیا رہ جاتا ہے؟ علی شاہ صاحب، تو پھر جیسے آپ کہہ رہے ہیں کہ یہ نظریہ ضرورت پہ بنی گئی یہ پارٹی ہے، راتوں رات بنی گئی پارٹی ہے، تو پھر جب یہ نظریہ ضرورت پر ہی بنی ہے، تو پھر بیچ میں کیا ایسی انبن ہو گئی کہ جام کمال صاحب کو جو ہے ہٹا کے قدوس بزنجو صاحب کو وزیر اعلیٰ کی کرسی دے دی گئی؟ دیکھیں، اس وقت ان فائٹنگ تھی۔ میرے خیال میں جام کمال صاحب ان شخصیات کو یکجا رکھنے میں ناکام رہے۔ یہ جو شخصیات ہے، بڑے پاورفل ہوتے ہیں، ہوتے تو یہ منسٹرز ہیں، لیکن ایکسرسائز ایسا کرتے ہیں جیسے ہر وزیر جو ہے وہ چیف منسٹر ہے۔ تو وہ شاید جام صاحب چاہ رہے تھے کہ جی میں ان کو تھوڑا سا، جو وزیر ہے وہ وزیر کا کام کرے، مشیر مشیر کا کام کرے، پارلیمنٹری سیکرٹری پارلیمنٹری سیکرٹری کا کام کرے۔ وہ شاید جو شخصیات ہے وہ اس چیز کو، یعنی وہ برداشت نہیں کر رہے تھے، ٹولریٹ نہیں کر رہے تھے، جس کی وجہ سے آپ نے دیکھا۔ پھر بات یہ ہے کہ جام صاحب نے اپوزیشن کو بھی اپنے سے بہت دور رکھا۔ یعنی بلوچستان نیشنل پارٹی مینگل ہے، جمعیت علماء اسلام فضل الرحمان گروپ ہے، سعدی پشتونخوا میپ کا ایک رکن ہے۔ اسی طرح دوسری جو جماعتیں ہیں وہ بھی جام صاحب نے زیادہ اپوزیشن کے ساتھ جو ہے ٹھیک تعلقات نہیں رکھے، جس کی وجہ سے ظاہر ہے اپوزیشن کے لوگ آئے، اور ساتھ ہی جو ناراض ارکان تھے، وہ جام صاحب سے پہلے ہی ناراض تھے۔ کوئی ترقیاتی اسکیمیں، ڈیولپمنٹ، پبلک سیکٹر ڈیولپمنٹ پروگرام، ساتھ ہی جو ٹرانسفر پوسٹنگ ہے، ان چیزوں پر وہ جام صاحب سے نالاں تھے۔ تو ان کو موقع ملا، میر قدوس بزنجو جو ہے، ان کا قسمت ہے، دوسری مرتبہ چیف منسٹر بلوچستان بنے۔ جی۔ علی شاہ صاحب، تو آپ کیا سمجھتے ہیں کہ پیپلز پارٹی کا ہی انتخاب کیوں کیا گیا؟ کہ یہ شمولیت بھی جو اختیار کی جا رہی ہے، یہ بھی نظریہ ضرورت کے حساب سے ہو رہا ہے؟ بلوچستان میں تو یہ المیہ رہا ہے، 70 سے لے کے آج 2022، 2023 تک اگر آپ تاریخ کو دیکھ لیں، یہ ہمیشہ ہم نے دیکھا ہے، جو سیاسی جماعت اسلام آباد میں اقتدار میں آتی ہے، اس سیاسی جماعت کو بلوچستان کے شخصیات بھی فالو کرتے ہیں، چونکہ ایک سیاسی جماعت بلوچستان کا جغرافیہ، بلوچستان کے ڈائنامکس، بلوچستان کی ڈائیورسٹی جو ہے، اس کی وجہ سے کوئی ایک سیاسی جماعت جو ہے بلوچستان میں اکثریت حاصل نہیں کر سکتی، جس کی وجہ سے ہمیشہ یہاں پر ہمیں دیکھا ہے مخلوط حکومتیں بنتی ہے، اور یہاں پر جو شخصیات ہیں جن کی تعداد 17، 18 ہے، ان کی یہ کوشش ہوتی ہے کہ میں نے تو حلقے کے لیے آنا ہے اور میں نے اپنی سیٹ بچانی ہے۔ سیٹ بچانے کے لیے پھر وہ یہ تگ و دو کرتے ہیں، کبھی تحریک انصاف کا حصہ بنتے ہیں، کبھی مسلم لیگ نواز کا حصہ بنتے ہیں، کبھی پیپلز پارٹی کا حصہ بنتے ہیں۔ لیکن 2018 میں ہم نے دیکھا کہ باپ پارٹی بنی نظریہ ضرورت کے تحت، اس وقت اس پارٹی کی ضرورت تھی، وہ اس وقت سارے باپ میں شامل ہو گئے۔ تو اس وقت لگتا ہے موسم جو ہے یا جو سیزن ہے وہ پیپلز پارٹی کا ہے۔ جی۔ بہت بہت شکریہ علی شاہ صاحب، سینئر تجزیہ کار، مئے گوما گپ و تران کنگ ءَ بوتا، اشی کہ باپ پارٹی ہمے انجام بئیگی بوتا، چیا کہ آ یک نظریہ ضرورت ءِ تحت بنائینتا بوتا، آئی کوئی ویژن نہ بوتا، ادا ہما سلیکٹڈ الیکٹڈ مردم جو اسے سلیکشن کنگ بوتگا اور آرگ بوتگا اور ایشانی جو یک گٹ جوڑے بوتا، آئی ءِ برقرار ایر کنگ ءِ واستہ جام کمال صاحب جو استے کامیاب نہ بوتا، پمیشکا آئی ءِ ریپلیس کنگ بوتا عبدالقدوس بزنجو ءِ گوما، اور آئی ءِ بی این پی مینگل ءِ گوما بھی شریں تعلقات اور اپوزیشن ءِ گوما بھی آئی ءِ شریں تعلقات نہ بوتگا، پمیشکا عبدالقدوس بزنجو آئی ءِ جاگہ دئیگ بوتا۔ ہمے سبب ءَ جو استے انوں ما انچو اشکنگ ءَ کہ ظہور بلیدی صاحب، رؤف حسنی اور اے دگہ جام کمال صاحب ءِ ہمراہی ءَ جسے پیپلز پارٹی توکا شمولیت اختیار کنگ ءَ بوتگ۔ اے گپ ءِ تصدیق جو استے علی شاہ صاحب جو کہ سینئر تجزیہ کار اور سینئر صحافی، اے گپ ءَ کتا کہ آصف علی زرداری گوما اے ملاقات ہم بوتگا اور اے زوت وتی جسے شمولیت ءِ جار ءَ ہم جننتے۔ ادا زوری گونڈی بریک ءَ پدا ہم ساڑی بئے۔ وش اتک کنیں یک رندے پدا مئے سیگمنٹ سٹوری لائن 360 ءَ۔ مروچی کہ یک مئے دومی اہمی ٹاپک ءَ آ استے کہ پاکستان کسان اتحاد ءِ نیمگ ءَ چہ جو زہرشانی کنگ بوگ ءَ، آئی ءِ بابت ءَ گپ و تران کنیں کہ کسان اتحاد ءِ چیئرمین خالد حسین باٹ ءِ نیمگ ءَ چہ آئی ءِ چیردستی ءَ اے جو استے پروٹیسٹ کنگ بوگ ءَ۔ آئی ءِ گوشگ ءَ کہ ہما جو سبسڈی اور ہما جو اعلانات وزیر اعظم شہباز شریف ءِ نیمگ ءَ چہ کہ مہلوک ءَ کہ کسان مہلوک ءَ جو استے ریلیف دئیگ ءِ واستہ کنگ بوتا، آ بلوچستان ءِ توکا پادمال کنگ بوگ ءَ، آئی ءِ سرا جو استے کرپشن کنگ بوگ ءَ، من پسندیں مردمان ءَ جو استے سولر پینلز دیگ بوگ ءَ یا بلانی توکا فکس ریٹ ءِ نوٹیفیکیشن نیستے اور جو کہ گندیم ءِ توم ءَ ایشی ءِ سرا بھی جو استے گبن کنگ بوگ ءَ، ایشی ءِ خلاف ءَ نوٹیفیکیشن زورگ بہ بی۔ آئی ءَ گوشتہ کہ منی کرا باقاعدہ ثبوت استا۔ جو استے آئی ءَ گوشتہ پہلا کہ ما سی ایم ہاؤس ءِ دیما زہرشانی کنیں، بلے سی ایم ہاؤس ءِ دیما آئی ءَ زہرشانی کنگ ءَ آیاں نیشتگ ءَ، گڑا بلوچستان اسمبلی ءِ دیما آیاں جو استے زہرشانی درشان کتا۔ اے وہدا چیئرمین کسان اتحاد بلوچستان ءِ جو استے چیئرمین آغا لال جان مئے گوما لائن ءِ سرا موجود ہے، اے سٹوری لائن 360 ءَ مارا جوائن کتا، آئی ءِ گوما گپ و تران کنیں۔ السلام علیکم آغا صاحب۔ وعلیکم السلام، تھینک یو جی۔ جی آغا صاحب، اے جو زہرشانی درشان کنگ بوگے، شما چی سمجھی، شمے مطالبات چی آں اور دومی کہ شمے سرا لٹ شاپی چی کنگ بوگے؟ جی، مہربانی شما مارا لائن سرا گپت۔ اصل تا گپ ایش انت کہ پاکستان ءِ 48 فیصد رقبہ بلوچستان انت و بلوچستان تا سیویئر انت اول خشک سالی آتگ ات 22 سال، نون یک تباہ کاری انت سیلاب آتہ۔ تو آ اے ایشی پیش نظر پرائم منسٹر صاحب ءَ یک اناؤنسمنٹ کرتہ کہ بلوچستان ءِ کسان ہم پہ ما یک پیکیج کنت۔ تو آ جی پیکج تو بوت، مگہ پیکج نظر بوت کرپشن ء۔ آیا ورگ آیان، چرگ آیان، کل مزن مزنیں مردم، تو غریب دہکان و کسان اسکان اے نہ رسگ آیان۔ مئی 220 کروڑ روپئی تقریباً مئی کسان سرا است کہ آ سبسڈی انت، سبسڈی مدتا مئی سرا ایریئرز انت واپڈا ء۔ باقی ما گوشن مارا سبسڈی شما کاد سرا بدیت، گلہ انچو تقسیم جاگہ صحیح بوتے، جاگہ من پسند آن رسیتا، جاگہ بالکل کسا نہ رسیتا۔ اور دیما ٹریکٹر و چیزے اگر اے 44 فیصد آ خوشحال بکنن، دیما ببرن، تو انشاءاللہ ما گوشین کسان خوشحال بیت تو صوبہ و مئی ملک خوشحال بیت۔ آغا صاحب، شمئے کرا چونیں ثبوت موجود ء کہ شما اچو اشورٹی سرا گوشگئے کہ کرپشن بوگئے؟ اے جی، مئے چیئرمین انت خالد صاحب، خالد صاحب گوشگان کہ گوں من ایشی ثبوت است۔ تو ما بلوچستان کسان اتحاد اور آ کس یک اتحاد کنگ ء اے چیز سرا، تو باقاعدہ آ چیئرمین اے چیز ء گوشگ ء، آ گوشی تان من نیب ء بری نے، تو بالکل اے ثبوت اے چیز بالکل واضح انت، شما بگندیت۔ اچ اودا سولرز آتن، زمینداراں نہ رسگ ء انت، اچ اودا ہر پگار ء پیسگ ء کایگ ء انت تو زمیندار اسکان نہ رسگ ء انت، حق و حقداراں آئی حق نہ رسگ ء انت۔ تو اے کہ آیا نہ رسگ ء انت تو اے واضح انت، شما میڈیا بگندیت، کل مخلوق بگندیت، بلوچستان ء عوام بگندیت، دانشورز بگندنت، وکیل صاحبان بگندنت کہ اے پرچے حق و حقداراں نہ رسگ ء انت۔ جی۔ آغا صاحب، گڑا شما چے سمجھے کہ صرف بلوچستان ء توکا اے جو کسان نی واسطہ جو یک پیکج دیگ بوتا، اے توکا گبن کنگ بوگے، کرپشن کنگ بوگے، یا اے دگہ صوبہ آنی توکا بھی کنگ بوگے؟ اے جی، دگہ صوبگانی تو منا چندانا ایشی انفارمیشن نی، ما بلوچستان وتی سطح ء گوشن، تو اے بالکل یکے کسان ء نہ رستہ۔ نون شما بگندیت اے مئی خشکاوگ ء بندات پرشتگ انت، آیا پہ ما گوشن مارا بلڈوزر آورز بدیت، بلڈوزر نہ دیت، کسانیں ٹریکٹر بدیت، مارا بج بدیت، مارا دیما کاٹن ء بج بدیت، تو تئی جالوان ء بہترین انت کاٹن اختا پورا دنیا ء تہ ویگ انت۔ انچو تئی ساروان ء پیماز و اے علاقہ مکران ء آ خرما ء آ حال انت۔ کسے ء سہی نے آ کجا روت، چے بیت۔ تو ما اے گوشن کہ سبسڈی رسیت تو سبسڈی کل ء بہ رسیت۔ اگر اے کرپشن ویگ انت، ایش سرا نیب بنندیت، سپریم کورٹ بنندیت، سپریم کورٹ آف پاکستان اے دگہ صوبگانی ہم کرپشن ء بگندیت، ایشاں بگندیت، اے کرپشن ء دارگ بہ بیت۔ اے حالت انت مئی معیشت ء، اے حالت انت مئی سیلابے کہ مئی معیشت ء تباہ کرت، اے پیسگاں درے ملک دیگ ء انت۔ اگر اے ہم کرپشن ء نظر بوتن، دیما تو مارا خوراک نہ بیت، خوراک کہ مارا نہ بوت، ما چون زندہ مانن؟ بالکل۔ آغا صاحب، شما چے زانی کہ کمو مارا انفارمیشن بدے کہ اے جو بیج یا بہر و بانگ کنگ بوگے سولر، اے کجام منسٹری ء چیر دستی ء جستی بہر و بانگ کنگ بیگے؟ ایگریکلچر منسٹری ء چیر دست ء جو بہر و بانگ کنگ بیگے یا کہ جو کہ پی ڈی ایم اے نیمگا چی کنگ بیگے جو سیلاب زدگانی ریلیف ء واسطہ کار کنگ ء؟ اے جی، سیلاب زدگانی ریلیف ء واسطہ تو آ پیکج کایگ ء انت پہ خوراک ء، آیانی ٹینٹس انت تو ہمے دارو و درمان انت۔ سولر تو تئی سیکرٹری انرجی اور پرائم منسٹر اور اے تئی فیڈرل گورنمنٹ اور پروونشل گورنمنٹ ء کنڈا چہ ایش شمسی توانائی ء کہ پلیٹس انت، سولر انت، ایشی سسٹم انت۔ باقی گندم انت یا تئی فرٹیلائزر انت یا چوشیں چیزے، اے تو کل تئی ایگریکلچر ڈپارٹمنٹ صوبگ ء چیرا کائگ ء۔ نوں مئی چہ ڈی اے پی انت، ڈی اے پی یا فرٹیلائزر اے مارا نہ رسگ ء انت، پرچے مارا نہ رسگ ء انت؟ اے کل سمگلنگ بئیگ ء انت، بارڈر ء روگ ء انت۔ تو ما اے گوشن اے تباہ کاری انت۔ اگر شما ندارت، اے کرپشن ء شما ندارت، تو ما بالکل احتجاج کنن، مئی دگہ تنظیم بلوچستان احتجاج کنن، و ما اپیل کنن بلوچستان ء تا ٹرانسپورٹراں چے و دگہ تئی تاجر برادریاں چرکس بیایت، مئی اے درد و غم ء تا گوں ما یکے بہ بیت۔ اے وختا مئی توارا ما وت جنگ ء، اے وختا مئی توارا ما شکریہ ادا کنن میڈیا ء کہ شما جنگ ء۔ جی۔ جی آغا صاحب، گڑا شمئے گوما محکمہ زراعت ء نیمگا چی کسے اتکا شمئے گوما مذاکرات کنگے واسطہ یا کہ منسٹر اسد اللہ بلوچ صاحب جو استے، آئی نیمگا چی کوئی کلوہ شمارا اتکا؟ جی، ما مئی پروونشل سطح ء اسکان اسد اللہ بلوچ صاحب ء اے کوآرڈینیشن نہ کرتہ۔ ما امید کنن کہ اسد اللہ بلوچ صاحب مارا پروونشل مئی زمیندار اتحاد ء مئی فیڈرل زمیندار اتحاد ء ایشا آن بورڈ گیت، پرچے آ وت یک سیاسی ورکرے۔ تو ما گوشن ایز اے سیاسی ورکر آئی اخلاقی اے باید جرات ء بکنت، مارا کل ء بلوٹیت، آن بورڈ مارا بنندارین۔ من و آ دو ملاقات کرتگن، باز جوانیں فروٹفل خبر بوتگن، مگر خبر تا خبر اسکان انت۔ آئی جند اے چیزا دئیگا انت کہ اے پرائم منسٹر اعلان کرتہ اسمبلی تہا، آئی جند گوشگا ات، چار روچ پیش شاید شمئی ہم نظر ء میڈیا ء گوستہ کہ اے بالکل غلط انت و اے فیک انت و اے دروغ انت۔ تو وختے کہ جی مئی پروونشل منسٹر اے گپا گوشگا انت اے غلط انت و دروغ انت، تو اسد اللہ بلوچ صاحب ء ما اے گوشن بیا گوما بنند، ہڑتالانی سرا بیا گوما ایدا بنند، تو پریس کلبزانی دیما بیا گوما بنند، میڈیا ء سرا بیا ما ٹاکس کنن اے چیزی خلاف۔ جی۔ جی، باز باز منتوار آغا لال جان صاحب مئے گوما گپ و تران کنگا بوتگ کہ چیئرمین کسان اتحاد بلوچستان چہ آئی تعلق ء۔ آ گوشی کہ ما خالد حسین صاحب ء گوما ہمراہ ایں، خالد حسین بٹ صاحب جو کہ پاکستان کسان اتحاد ء چیئرمین ء، آئی ء کرا ثبوت موجود ء کہ کرپشن بوگ ء کہ 2 ارب ء کہ جو سبسڈی دیگ بوتگ، کھاد ء سرا سبسڈی اور ٹریکٹر وغیرہ اور بل ء سرا ہم آئی گوشی کہ نوٹیفیکیشن شنگ کنگ بہ بی یک فکس ریٹ ء تاکہ ریلیف دئیگ بہ بی کساناں کہ کساناں اے سیلاب 2022 ء جو سیلاب بوتا، اے توکا باز تاوان رستا۔ اور ما انچو کہ زانیں کہ بلوچستان ء کلیں جو آئی مردمانی ذریعہ معاش ء، آ ہمیشی کہ کشت و کشار ء گوما ہمگرنچی گیشتر اور مہلوک کہ اے ہور و ہارا ہما کہ تباہی اتکگاں، آیانی سرا جیسے بل معاف کنگ بہ بی، یک فکس ریٹ ایر کنگ بہ بی، یعنی کہ زرعی ٹیوب ویلز سرا جو بلانی اور جو ہمودا کہ بجلی نیست اے، آئی سرا بھی جو استے سبسڈی دیگ بہ بی کہ ہما کہ اعلان شہباز شریف صاحب جو کہ مزن وزیر پاکستان اے، آئی ء ریلیف دیگ ء جار جنگ بوتا، لیکن آئی ء ہمے گوشگے انچو کہ مئے گوما ہبر کنگ بوتا آغا لال جان صاحب، آ گوشی کہ بندر باٹ بوگیا اور مارا سبسڈی جو کہ عام کہ لس مہلوک اے، کسان اے، دہکان کار اے، آئی ء تک اے سبسڈی نہ رسگئی، سولر پینل بہ بے یا ٹریکٹر بہ بے، اے ہچ بھی نہ رسگیا۔ پمشکا اے جو استے زہرشانی کنگا مجبور بوتگا۔ ادا تک مئے اسٹوری لائن 360 ء جو استے مارا اجازت بدے، اے مئے وہد ہلاس بوتا۔ ادا گونڈی بریکے زوری، پدا حالاں گوں واتر کائیں۔